دي عشان تعب. كمان ده ديلي ايكس انتليجنت انتلكتشوال بروفيشنال انجلش دي انديرستاند فرحانه طول اني عارف هندي اللي بكره تو هاي يور بهنو هم اخر شام من اللي طلع هاي بندل خندقه طقطه برطا جوشيلا لوك نات سوان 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 Yeah.
कट्टी कर रहा होगा हम कर ले तो हम कर ले मेरी दक्षिणा ले आई की मैं तुम्हें
I'm not going to be able to do it.